سو درا اري باي كورا انا زم زملا سو لا ما درا انا چار نه مي بنا بہت تیز ہو رہا ہے بہت تیز ہو رہا ہے چار کی مگ دس نماز ٹائم اس وہ اوئے میں اس کرن دگ قران کو مل کرن دگ انا سے پہ فلائن والا لائیو دگ اس کرن کیسی لگی آگے سواد زخم نہ بلی دگ کر خون زاگا می یہ کہ تل بات تھوت گھس بس ثمہ ثمہ چار بہن اتھ چار اتھ نی رہی پانے نا چار اتھ دم اصل پہ تل یہ کر باندھے سب بس مٹ